رب وارا شان شوقا محمدی کا خلقی کنڈی بنا رندا شیطان آدمی آدھا تھی ہرنے کو بدا تھر تو آش کی ران چڑھ تو گولا خوا دل شمائی دستا شتا باجی تو سور چمرائی وانشت گئے سندھا بنا جھمب تو دامان پندھا بھوگ گئے ویلان شفا حجی رسیر لکھ منظوروں گنو خواہ جانے پوچھائیں شزا جیو داترا جیبا پھلواند بالکل نجکی روئے بوتھے بادشاہ صاحب موسم بیمار بھی تو سور چم گفتا تفا حجی نصیر جٹے براتا ڈاک دارا دمے تو وارتو مبازیں دوا شرب تا کشتا علاجاں تاہداں کار ندا دیتا دا خلق دا چوکان بولی ٹھکتا ماتا پتا مسکین وفتو کلمہ پڑ گئے بیڑ تو سبزیں گدا حجی نصیر نوشفا دا روش تکا بیتا ویلا نیر کھا مسلمان تام چکی چین خطی سے ہیں یا فیا سبا ماختون دیر مسافر ہفت لڑا آن برا خیر ہار لکھانی سنے تو درد کھفتا مئی دلا چکرا چیتا پریتا چکری تفتا بنا رندگا رشتہ زمیگا سنبران ہیلے خدا گڑا مچار تو پیز ربڑا نی رکھتا بر جنگلا گلا